استاد ڳجهارت چئي ٿي، ٻه نالا ايندا ته وڻ جو ٿيندو تڏهن، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه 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 ٻه نالا ايندا ته وڻ جو ٿيندو تڏهن. ٿيندو تڏهن. وڻ جو ٿيندو تڏهن ٻه نالا ايندا ٻه نالا ايندا سائين نالا حسن حسين نٿي چوي. بچي. نالو سائين سکيو ڪو ستابو ڪو راهب ڪو رب نواز ڪو سومر ڪو شريف ڪو انسان ڪو سائين انظار ڪو سائين جنسار ڪو سائين نماڻو ڪو ساڌو ڪو سيڌو نالو نٿي چوي. بچ سائين اڃا بچي. اڃا بچي ٻه نالا ايندا ته وڻ جو ٿيندو تڏهن ٻه نالا ايندا نالو سائين عيسو ڪو موسو ڪو پير ڪو پيغمبر ڪو جوڳي ڪو سامي نالو نٿي چوي. بچ سائين اڃا بچي. واه سائين واه اڃا بچي نالا ٻه نالا ايندا وڻ جو ٿيندو تڏهن. ٿيندو تڏهن. وڻ جو ٿيندو تڏهن ٻه نالا ايندا نالو سائين الله بشڪ نٿي چئي رب نواز نٿي چئي نالو رکيو نٿي چئي نالو ڇٽو نٿي چوي. بچ سائين اڃا بچي. واه ڙي واه واه ڙي واه ٻه نالا ايندا ته وڻ جو ٿيندو تڏهن واه جي سکڙي آ واه سائين واه ٻه نالا ايندا وڻ جو ٿيندو تڏهن نالو سائين نالو نالو الله نواز نه ٿي چوي، علي ڏنو نه ٿي چوي، الله ڏنو نه ٿي چوي، الله نواز نه ٿي چوي، الله وسايو نه ٿي چوي، الله بچايو نه ٿي چوي، الله الله رکيو نه ٿي چوي. بچ سائين اڃا بچي. واه ڙي واه واه سائين واه ٻه نالا ايندا نالو سائين شاهد نه ٿي چوي رب ستار نه ٿي چوي. بچي. واه ڙي واه اڃا بچي. نالو سائين ايوب نه ٿي چوي، پنهل نه ٿي چوي، نالو سهڻو نه ٿي چوي، نالو سائين سکيو ستابو نه ٿي چوي، نالو انب ڪو نم نه ٿو چوي. بچ سائين اڃا بچي. واه ڙي واه اڃا بچي، واه ڙي واه ٻه نالا ايندا ته وڻ جو ٿيندو. وڻ جو ٿيندو تڏهن. وڻ جو ٿيندو تڏهن ٻه نالا ايندا. نالو سائين لالڻ نه ٿي چئي، لالو نه ٿي چوي، لکمير نه ٿي چئي، لکانو نه ٿي چئي، اوڀايو نالو نه ٿي چوي. بچي سائين اڃا بچي. الله اڃا بچي. ٻه نالا ايندا ته وڻ جو ٿيندو تڏهن ٿيندو ٻه تڏهن. نالا ايندا. سائين نالو واحد نه ٿي چئي، قهار نه ٿي چئي، قادر نه ٿي چئي، ڪريم نه ٿي چوي، ڪو قربان نه ٿي چوي. بچي سائين اڃا بچي. اڃا بچي واه سائين واه ٻه نالا ايندا ته وڻ جو ٿيندو تڏ نالو سائين قربان نه ٿي چوي ڪو قتل نه ٿي چوي نالو نه ٿي چوي نالو نانو ڏاڏو نه ٿي چوي نالو شادي نه ٿي چوي منتاز نه ٿي چوي روشن نالو نه ٿي چوي روشن. بچي سائين اڃا بچي. الله اڃا بچي ٻه نالا ايندا ته وڻ جو ٿيندو ته سائين ڪهڙا نالا ايندا واه سائين واه واه جي ڳجهارت آ ٻه نالا ايندا نالو سائين ڇا ٿي چوي نالو سهي رکيو نه ٿي چوي، نالو سهي اچڻ نه ٿي چوي، نالو وڃڻ نه ٿي چوي، نالو ڏينهن ڪو رات نه ٿي چوي. بچي سهي اڃا بچي. واه سهي واه نالو نالو ٻه نالا آهن سهي سج ڪو چنڊ ڪو تارا نالو نه ٿي چوي. بچي. واه سهي واه چنڊ تارا به نالا نه ٿي چوي ٻه نالا ايندا نالو سهي حاڪم نه ٿي چوي نوڪر نه ٿي چوي سائين داد نه ٿي چوي نالو امداد نه ٿي چوي نالو انصاف نه ٿي چوي نالو شرافت نه ٿي چوي نالو سائين مسڪين نه ٿي چوي مسڪين ايندا. بچ سائين اڃا بچ. الله واه سائين واه ٻه نالا ايندا تڏهن وڻ جو ٿيندو ٻه ڏالا ايندا نالو سائين چوي ڇا ٿي نالو سائين اچڻ ڪو وڃڻ ڪو رکڻ ڪو نالو سائين کائڻ ڪو پيئڻ نه ٿي چوي پيئڻ کائڻ ڪو سمهڻ اٿڻ نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. الله ٻه نالا ايندا ٻه نالا ايندا ته وڻ جو ٿيندو تڏهن. وڻ جو ٿيندو تڏهن. ٻه نالا ايندا ته وڻ جو ٿيندو تڏهن. نالو سائين ڇا ٿي چوي؟ نالو سائين فيض نه ٿي چئي، فيض محمد نه ٿي چئي، فيضو نه ٿي چوي، فاضل نه ٿي چوي، فيصل نه ٿي چوي، فيصل آباد نالو نه ٿي چوي. بچ سائين اڃا بچي. اڃا بچي نالو ٻه نالا ايندا. نالو سائين دلبر نه ٿي چوي، جاني نه ٿي چوي، حبدار نه ٿي چوي، حقيقت نه ٿي چوي، ڪو نفرت نه ٿي چوي، ڪو پيار ڪو پيارو نه ٿي چوي. بچ سائين اڃا بچي پري اڃا پري. او اڃا پري اڃا پري اڃا سائين پري واه سائين واه اڃا پري آهيون معنيٰ هڪڙو آسرو ته نٿو ڏي پر رهندو چئيندو اڃا پري آ معنيٰ. اڃا پري آهين نه صفا. وڃ ٻه نالا ايندا ته وڻ جو ٿيندو تڏ. وڻ جو ٿيندو چوي نالو سهي نالو سهي دلي جان نٿي چوي دادو نٿي چوي دادن نٿي چوي ڪو جمن نٿي چوي ڪو جاني نٿي چوي ڪو جراثيم نالو نٿي چوي جراثيم. بچ سائين اڃا بچ. اڃا بچي واه سائين واه ٻه نالا ايندا ته وڻ جو ٿيندو تڏي ٻه نالا ايندا وڻ جو ٿيندو تڏي من نالو سائين ڇا ٿي چوي؟ نالو سائين امام علي نٿي چوي، امام بخش نٿي چوي، امام نٿي چوي، اوڀايو نٿي چوي، وتايو نالو نٿي چوي، ڪو فقير ڪو فريد نالو نٿي چوي، فريد سائين. بچ سائين اڃا بچ. اڃا بچي وڃ. نالو سائين نويد نٿي چوي، رحيم نٿي چوي، رحمان نٿي چوي، رسول نٿي چوي، رسول بخش نٿي چوي، نالو نالو سائين مهدي نٿي چوي، ڪو فقير نٿي چوي، لکمير نٿي چوي، نالو منڪر ڪو نٿي چوي، ڪو. اتي رک هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي منڪر. منڪر ۾. منڪر ۾. ماشاءالله تاڙي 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 تاڙي. سهڻا سائين هاڻ ڳجهار ته سڌي ڪيو ڪو مسڪ وڃي سولو ٿي آ ڳجهار ته. ها ها ڀاء ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. هڪڙو نالو اٿئي منڪر ۽ ٻيو نالو اٿئي نڪير. وڻ جو ٿئي ڇاڻو اچي ٿي جڏهن منڪر نڪير ايندا تڏهن پڇاڻو ٿيندو. واه سائين واه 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 زبردست تمام ڀلي سائين سکڙي ڏني واقعي ها سائين نالا ايندا ته وڻ جو ٿيندو هڪڙو نالو منڪر ٻيو نالو نڪير ۽ وڻ جو ڇاڻو واقعي وڻ جو ڇاڻو به ايندو آهي وڻ ۾ ته اسان وياسون ئي ڪونه نالن ۾ ئي ڳجهارت تواري ڀتر آڱر ڀڃي ڀور ڪئي سين ها سائين جڏهن چئي ٿي ته منڪر نڪير ايندا تڏهن پڇاڻو ٿيندو وڻ جو ڇاڻو ۽ نالا منڪر ۽ ٻيو نڪير واه سائين واه تمام سهڻي سکڙي هئي ڊبل تاڙي سائين ٿي وڃي ڊبل تنهنجي هٿن جي تاڙي جن پيارا دوستو تمام گهڙي کير واري ڳجهارت ڏني روشن پاڪستاني شهر سڪرنڊ واري ۽ ڳجهارت کي ڀتر وانگر ڀور ڪيو حاڪم پاڪستاني منهنجا پيارا دوستو توهان کي پهريان وانگر وري به اسان جي رڪويسٽ آ ته اسان جي ويڊيو توهان کي يار سٺي لڳي هجي ته برائي مهرباني اسان کي پنهنجو داد پيار ڏيندا ۽ اسان جي هن يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا ۽ ٿي سگهي ٿو ۽ وڌ کان وڌ تان بيل آئيڪن کي پريس ڪندا گهنٽي کي ته جيئن اسان جا ويڊيو سٺا سٺا تهان تائين بر وقت پهچي سگهن ته پوء هاڻي دوستو موڪلاڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت ساٿ سلامت.